السلام علیکم دوستو، امید کریساں تمام سنگت ساتھ دوست احباب خیریت نال ہوسن۔ دوستو، اے مٹھا کھجور ہے، جیڑھا ماکھی کولوں مٹھا ہوسی، ایں کوں تہاکوں ݙکھیندے ہیں بہار علی کولوں پچادھی پاسے، قبرستان کولوں پوادھی پاسے، احمد بخش قیصرانی اینکوں لائی ٻیٹھے، تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تہاکوں کھجور ݙکھیندے ہیں، اگر کہیں دوستیں گھنݨا ہووے، ٻوٹا گھنݨا ہووے یا کھجور کھاوݨا ہووے، احمد بخش قیصرانی کولوں لڳے آسو۔ اے کھجور ہے، ݙیکھ سڳدے ہو، تہاکوں ݙکھیندا پیاں، اے کھجور ہے، بہترین قسم دا ورائٹی ہے اور کھاسو تہاکوں پتہ لڳسی کہ کھجور کھجور ہے۔ اور مختلف قسم دے ورائٹیاں ہن، جیڑھا چھوہارے والا وی ورائٹی ہے، جیڑھے ٻوٹے گھنݨ چاہندے ہن، او ٻوٹے وی وکاؤ کھڑے ہن، وکاؤ انہیں کولوں لاتھن اور سپیشل میانوالی کولوں ٹیم انہیں سݙوایا ہوئے تاکہ او ٻوٹے کوں زمین کولوں کڈھ سڳن، چونکہ اے ہر ہک بندے دا کم نہیں انہیں کوں کڈھݨ دا۔ اور اے وی ورائٹی موجود ہے، جیڑھا ورائٹی تساں گھن سڳدے ہو، اے ہر قسم دے ورائٹیاں موجود ہن۔ اور 10، 15 ݙیہاڑ دے بعد ہک ٻیا ورائٹی چھوہارا اونکوں آہدن، او وی لاوݨ والا ہے۔ اور تہاکوں الویندے ہیں احمد بخش قیصرانی دے کٹھے، اوندے موقف پچھدے ہیں کیا کیا آکھݨا چاہندے ہن۔ احمد بخش، ٹھیک ہو؟ بالکل زبردست سر جی، اے میں وچیندا پیاں پنڈ، صحیح ہے۔ بالکل ہک نمبر پنڈ ہے۔ اے ہے بہار علی کنے پچادھ تے قبرستان دے پوادھ تے روڈ دے آدھی سینٹر دے وچ میں ٻیٹھا تھیا۔ اے ٹائم 400 روپیہ ایں پنڈ دا قیمت ہے۔ انشاءاللہ بالکل مٹھا گڑ آلی کار ہے۔ صحیح۔ اگر کئی بندے گھنݨا ہووے، بھرا گھنݨا ہووے، میݙے کولوں آ کے گھن سڳدے۔ اگر کوئی رابطہ کرݨ چاہوے تو میں اوندے نال میݙا فون نمبر لکھ گھنن، میں انہیں کوں اپݨا فون نمبر ہی ݙسݨ چاہنداں، 03448517121۔ ایندے اتے رابطہ کرن۔ ٻوٹے اگر گھنݨ چاہون تے 3500، 4500، 3000 دا ہر ورائٹی دے نسل دا ٻوٹا میݙے کولوں وی اے ٹائم موجود ہے، میں ݙے سڳداں جناب۔ والسلام۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ ٹھیک ہے دوستو، احمد بخش الوائے سے، اوں دا موقف سݨے وے۔ جیڑھا دوست جیڑھا ورائٹی ٻوٹیں دا گھنݨ چاہندے، پنڈ گھنݨ چاہندے، ضرور ہک واری تشریف گھن آسو۔ ٹھیک ہے دوستو، ایں ویڈیو نال کریندے ہیں اینڈ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ حافظ۔ واہ۔